السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے یوٹیوب کی فیملی، آج میں پھر نیا بلاگ لے کے آپ کے سامنے حاضر، قرآن مجید کے آیات تلاوت کرتے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیها بإذنه ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر۔ بسم الله الرحمن الرحيم۔ قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي الدين۔ بسم الله الرحمن الرحيم۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم صل على محمد وآل محمد برحمتك يا أرحم الراحمين۔